ڪپڙا ويچاري جا ڦاٽا پيا آهن. نبي سائين جن فرمايو ته ڏي حال حال ابو هريره آهي ڇا ٿيو آهي توسان؟ چي سائين امان منهنجي ڪافرياڻيء ڌڪ هنيا آهن توهان جي دين جي ڪري، توهان جي غلاميء جي ڪري، اسلام قبول ڪرڻ جي ڪري، توحيد قبول ڪرڻ جي ڪري والهڪم اله واحد لا اله الا هو الرحمن الرحيم. سائين امان وڙي الله. سائين فرمايس، ايڏو امڙ ماريو ٿي جو ڪپڙا تنهنجا ڦاڙي ڇڏياسين. چي هائو سائين. چي امڙ ايڏو توکي هڻي ها پر جيڪڏهن امان جي بي ادبي ڪري ويٺو آهان ته مان محمد ڪريم جي غلامي توکي دنيا جي عذاب کان قبر قيامت جي عذاب کان نٿي بچائي سگهي. تنهنجي ڪري وارو ڪر ٻڌاء ته سائين امان کي ڪجهه چيئي ته نه. امان جي بي ادبي ته نه ڪئي، امان کي ناراض ته نه ڪئي. او منهنجا عزيزو! او خيرپور ناٿن شاهه وارؤ! حضرت ابو هريرو روئي ويٺو آ، چوي ٿو سائين جي ايڏي وڏي ڳالهه آ ته پوء مهرباني فرمائي هٿ راکڻو منهنجي امان جي لاء ته الله ان کي هدايت ڏي. روز بروز ماري ٿي، روز بروز ڌڪ ٿي هڻي. روز بروز مان پاڻ کي خاموش رکيون ويٺو آهيان. سائين مان پنهنجي منڌئون ته ڌڪ ۽ چنبا برداشت ڪرڻ لاء تيار آهيان پر ڪڏهن ڪڏهن توهان کي به ڳالهائي ٿي. مان ابو هريره کان توهان جي مٿئون لفظ به برداشت نٿو ٿئي توڻي جو امايا. سائين فرمايو برداشت ڪر برداشت ڪر. چي ٿو نه سائين هاڻي مهرباني فرمائي. هٿڙا مٿي کڻو ته الله منهنجي امان کي هدايت ڏي جو توهان جي باري ۾ لفظ نه ڳالهائي، دين نصيب ٿئيس، اسلام نصيب ٿئيس، متان سائين ڪڏهن مان ڪاوڙ ۾ توهان جي باري ۾ لفظ برداشت نه ڪري سگهان ۽ ڳالهائي وڃان اکر ٻه متان هڙ هلي وڃي. او سائين هٿڙا کڻو دعا گهرو منهنجي امان جي لاء. نبي سائين جو رحمت وارو درياء موج ۾ اچي ويو. سائين هٿڙا مبارڪ مٿي ڪيا، رحمت وارا نبوت وارا هٿ مبارڪ جن جو ذڪر ڪندي الله فرمايو، وما رميت اذ رميت ولڪن الله رمي. اڃا وڏي آواز سان. اڃا ايماني جذبي سان. نبي سائين هٿڙا مبارڪ مٿي ڪيا، او منهنجا الله! ابو هريري جي امڙ کي هدايت نصيب فرما. چئو سبحان الله. حضرت ابو هريره فرمايو، هيڏانهن نبي سائين جن نبوت وارا هٿڙا مبارڪ مٿي کنيا، هيڏانهن مان ڀڄڻ شروع ڪيو. ڀڄندو ٿو اچان، ڊوڙندو ٿو اچان، ڳالهائيندو ٿو اچان، پاڻ سان ابو هريره ڀڄ ڏس. پهريون پياري نبي محمد ڪريم جي دعا تي عرش تي پهچي يا تون ٿو امان جي دروازي تي پهچين. ڀڄ ڀڄان، لڪ لڪان، ڊوڙندو ڀڄندو اچي اچي دروازي تي پڳو. دروازو کڙڪائين، اندرون امان آواز ڏنو، من دق الباب، ڪير آ دروازي کڙڪائڻ وارو؟ حضرت ابو هريره فرمايو، امان مان تنهنجو ٻچڙو ابو هريرو. او حضرت ابو هريره فرمايو، جيئن جو مان امان کي پنهنجو تعارف ڪرايم. امان جو ابا ٻچڙا مان اچان ٿي اچان ٿي دير نه ٿي ڪيان در کوليان ٿي. امان جو پيار وارو قرب وارو لهجو مٺڙا لفظ امان جا ٻڌي مان دل ۾ فيصلو ڪيم ته ابو هريره تون امان وٽ دروازي تي بعد ۾ پوان تنهنجي پياري نبي محمد ڪريم جي دعا ڪڏهوڪڙو عرش پڄي چڪي آهي. پوء حضرت ابو هريره گهر ويو. امان ڀاڪر پاتس، امان چميون ڏنس، ابو هريره ڏي حال احوال، ڏاڍا ڌڪ ڪيامانء، ڏاڍو ڪٽيومانء.